عزوز سلامتنا تقبلوا نايزا يوتيوب channel تعزبتي كم يتصنحوا نزقوان زدلنا يمزيناتات حيزلكم قريبا لخو نمكتالكم بخبر عدم كبرات تعزبتي بركزبوا لحبريتاتات نابيتو مستصعنو اقدموا ملقتوي دما نوتيفيكيشن نخبصحكم زيناتات بوان نختكتاتولون نايزا يوتيوب channel سبسكرايب بمقبار نايدول ملكت متواقع ترسعوم أما خلي مبرق زلو وطري إن حيلة أبز متصال زلو أوان إيران أوشمت هرموز نتقطعت معلتات زت أن إحنا تبارع لممد كمتجبر أفليتات ركبالام إذا وتهدروا لممد لو مسنبس جمر كينو إذا دمانة أمريكا نتي أبتو زوا زوافرتام أبراهام لينكن زت سميت عباي بومباز دربيان فرتي اتسك مركب دحرم وفراز متأيم ما خلي تزاز أمريكا نيران أبزهابو متنقطهم أبلع مرخب وجا أمريكا زكاد حدا جنيا سجمتي كم زيت أو رجليت لهم إذا ما كابنو برمسمر مرخب وزايم نام مرخب أمريكا زقربانة إيران فتان جلابون لعلاقن برراتن كم زت تقال الحبير لهم لعلوي بعد ستان ستة إيران أما خري لعلوي مرح تهاجرن زخونهم على شامكين بوجنهم إيران نزخون يخون ملك مقفع كتملس مخانا جليت أمالهم شامكينين مع خنزينا ليبانوس الميادان أبزاب وقال ملختنا نتوريو زخون يخون نيتسد تكبر تمت أتاني وصيتان ملاش كم لا يقبل تسمع مالهم توم بعد ستان وسيقام إيران نايت جتشت زوبا أبحر تراي كم زيت درتون نسفح معبولان وتادراو خنتات دلوت مخانان قليت أمالهم شامكيني وتادراو حيل أمريكا أوش متفارسن بحر أمانن وتادراو سلطان موساهم أبتو زوبا عبلا لنتزرقا قص مالت كم زي كونا قليت أمالهم أزو زوبا قزانا إيو كابزو خاناني وطا حيلن العليم جيوغرافوا عقمنا نفلت إنا كبلون استراتيجيكاهم كل خال إيران قليت أمالهم إزنا إيران مأواج وتادراو لممدن وتادراو مدلوات أمريكان أبت زوبا هند بتاو جتشتم كنفحي خيلي زبل أهجراوس كفتاتات فتير يركبالهم نابت خالي زينا مسنسجر عدة مراحة جبوتن سومالن ناب إثيوبيا انتاي زعلم مخانو تحبير يركبالهم قدم منستر أبي حمد نبريزدان جبوتي عمر قلم كم نبريزدان سومال حسن الشيخ محمود لومي أب ساعتات كتري أب كل السومال كتما جيجا كمز تقبلهم منجستوان مع خنازينا إثيوبيا قليت أن يركبالهم أزركب نايسلستي مرحتي نزوا متحببار حبرو سنيتن توفين تنزقول حال ملكة متحق غاز مخانو كوربوريشن برودكاستينج إثيوبيا حبير يركب أتركب إثيوبيا أبتو زوبا سلام من رقاقان عبيت إن من رقاقات التعمو زلع عيوزر مخانو بمقلات نخبيت ساقامات كارنا أفريكا بحبار كقاتموهم زلوهم دلاي زاقول لحن نزوبا من رقاقا وسانسو قمتن وخانون وسيخهم قليت أمريكا والوم أمان قوزوم سلسة مراحة الزكياد لزب نهاقراتهم زت أساسر تراتيجي كاوزم دناتات كعمق وتثبيت كم زقابرولن أم حيال نقداوت أتتاون دبلوماساو زم دناتات تقرد كم زقابرون وسيخو يبرد اتا أفتق بحر زي بلا إثيوبيا قطاو معبالان نمر رقاقات قرباتا كتأتو كون فرياتا خدشيت ودبات نايزن هاقرات كتكم دلاي زلوا خوينم أبترق تشعر 4 مستأكال سومال زخونة رأسم من محدار أقويمات زلا سوماليلاند أزرار بزخونة وعلى فريمانيرم إثيوبيا مستانات نتابع على زاوجة رأسم محدار سوماليلاند بزفر متو علي تتقى من أفتق بحرن قماقم بحرن مسومال زمدنا حرفيفو نامب بتخقص وكيدو منبار ونيرسعن تحرز السمم عمون قهلتين هاقراتم نخونتات زمدنا أنزانت أبارق ملوات قالاتم كابو حليفو دما بفلاي بوغن سومال زتفلالي دبلوماسيا ومقراز تراينيريم سبا سلطان سومال إثيوبيا لعلو نتهاقر بمتحاس بتدقاقامي كخصوا وانت سمع ميم دحرز سقومتي إثيوبيا حبرة أفريكا عقاب السلام ناب سومال دحر مستادام كدما 10 عامتات بايتو السلام تأتا حبرة أفريكا كاب استفلالي هاقرات زتوات حيل عقاب السلام أب سومال نشد شوارح كتصن حوافيرو منباري فلت سومال نتزنبر نمتكا أب زوافر حدش عقاب السلام حيلم وتادرات إثيوبيا كلو كم زيت دلو انقليت آني رايم أب قد قدب حداسنا عامتات مس إثيوبيا مسحاب زتان حد كبتون سراويتا أب حدش عقاب السلام أو سوم كتوافرو مخانا فليتام دحرق زيوان نابتها قركاتو خيلميم إثيوبيا سومال نلعل حد عامتا وطري أبزاتو على أوان قبتي إرترا سومال سلساو سممع فريمان نيرانين بريزان سومالون نلعل سلستا جزين أبرس ختم إرترا أرسمرام تمالالي سومن بارو الزكريم قبشع جميرو سبا سلطان كلتين هاقرات تقرج أوري تتاتكبو كم زتان حوزتا سمع خوينم أتاكا تعقوداي تتقى منت بحرين أمنتاي درجا كم زبات حقن بقلت زفلات نقريلون انتقونا أمون قهلتين هاقرات تفتيرو زتان حواترين بمنقوين التركي أبان كراب الزكايد أو زتا كاد ترائيو نزي سيعبو سومال وتادرات إثيوبيا أب تحدش عقبة وسلام تلوخ دقافن مرقان سومال أوسم كتكات تفقيدا ركب كلتين هاقرات دماغ أسبغاس نابنبر كملس زدالي زمسد زولم بريزان سومال حسن الشيخ محمود إثيوبيا نتلع على 10 عامات عزو سدم عبي قد بداسة كتمر انكلام حدا كابتوم أب تعلى زترخبو وحدات مراحة هاقراتي نيرو يخون مبر سومال مسكبتي أب كفال نحسم كلتش 24 سمم وتادر وشركنات أب
ካይሮ ካብ ዝፈራረማ ንድሓር ዝምድና እናደልደለ ክመጽእ ተራእዩ ኣሙዳታ ሰሙናት ታሕሳስ 2025 እስራኤል ነታ ነጽነታ በዓላ በመዋጅ ርእሰ ምምሕዳር መስሪታ ክትከይድ ዝጸንሐ ሶማሊላንድ ከም ነጻን ሉዓላዊትን ሃገር ኣፍልጦ ምሳበታ እታ ምስ ሶማሊላንድ ስምምዕ ኣፍ ደገ ባሕሪ ኣካይዳ ዝነበረት ኢትዮጵያ እንታይ ግብረ መርሲ ክትብያ ትጽቢት ተሕዲሩ ነይሩ እዩ ኤርትራ ጅቡቲ ግብጽ ዝርከቡ ብዙሓት ሃገራት ውድባት ዓለም ነቲ ብቐዳማይ ሚኒስትር እስራኤል ቤንያሚን ኔታንያሁ ዝተወስደ ስጉምቲ ዘለውን ተቃውሞታት ክገልጻ እንከለዋ ኢትዮጵያ ግን ትሚላ ሓሊፋቶም ዝምድና እዘን ክሳብ ውግእ ገጢመን ዝፈልጣ ሃገራት ኩሉ ሰዓብ ውረድ ይደይብ ዝበዝሖን ዘይምትእምማን ዝዓብለሉን ምዃኑን እዮም ተንተንቲ ዝገልጹ ኣብ መንጎ ኢትዮጵያን ጅቡትን ዘሎ ሕድሕዳዊ ዝምድና ዓሚቑን ብቁጥጣባዊ ረብሓታት ዝተኣሳሰረ ኮይኑ ገለ ጸብጻባት ከም ዝሕብርዎም ካብ 9 ክሳብ 95 ሚእታዊት እትዋት ሰደድን ኢትዮጵያዊ ብመንገዲ ወደብ ጅቡቲ ዝካየደ እታ ምስ ኤርትራ ብዝጸንሓ ግጭት ምትፍናን ንወደባት ጅቡቲ ከም ቀንዲ መስመራት ክትጥቀም ዝጸንሐት ኢትዮጵያ ብገምጋም ካብ 1.5 ክሳብ 2 ቢልዮን ዶላር ንጅቡቲ ከም እትኸፍል እቶም ጸብጻባት ወሲኾም ይሕብሩ ኢትዮጵያን ጅቡቲ ኣብቲ ርእሲ 756 ኪሎ ሜትር ዝንውሓቱ ንሕድሕድ ዘራኽብ መንገዲ ባቡር ብጽርግያ ብመስመራት ማይን ኤሌክትሪክን እውን ይረኸባየን ኣብ ዝቀረባ እዋናት ግብጺ ምስ ጅቡቲ ዝጸንሐ ዝምድና ክትደልድል እውን ተራእያ ትርከብ ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ሕቶ ኣፍ ደገ ባሕሪ ኢትዮጵያ ናይ ህልውና ጉዳይ ዝብል መርገጽ ሒዞ ኣትሪሩ ካብ ዝስጉም ንድሓር ካብ ኤርትራ ጅቡትን ሶማልን ተሪር ግብረ መልሲ ክስማዕ ጸኒሑ እዩ ግብጺ ብፍላይ ንኤርትራን ሶማልን ከተተሓባበር ዝተራእየት ኮይና ምስ ጅቡቲ ድማ ልዑል ደረጃ ዝምድና ተሰጉም እያ ዘላ ግብጽን ጅቡትን ጉዳይ ምሕደራ ጸጥታን ቀይሕ ባሕሪ ወሽመጥ ዓደንን ሓላፍነት ናይተን ምስቲ ባሕሪ ዝደዋባ ሃገራት ጥራይ ምዃኑ ተሰማሚዕን ክብል ፕሬዚዳንት ግብጺ ዓብደልፈታሕ አልሲሲ እውን ገሊጹ ነይሩ ፕሬዚዳንት ግብጺ ብ23 ሚያዝያ 2025 ናብ ጅቡቲ ዑደት ብምግባር ምስ ፕሬዚዳንት እስማዒል ዑመር ገለ ተራኺቡ ብዛዕባ ቀይሕ ባሕርን ወሽመጥ ዓደንን ካልኦት ጎደናዊ ዛዕባታትን ዘትዩ ነይሩ ምብጻሕ ፕሬዚዳንት ሶማልን ጅቡትን ናብ ኢትዮጵያ ኣብ ዝተሓላለኸ ተኣፋፍን ዞባ ቀርኒ ኣፍሪካ ቀይሕ ባሕርን እንታይ ግደ ክህልወይ ዝብል ድማ ግዜ ዝምልሶ ኮይኑ ይርከብ ኣሎ ናብቲ ኻሊእ ዜና ምስ ንሰግር ቢሮ ጉዳያት ኮሚኒኬሽን ትግራይ እዋናዊ ሓበሬታ ኣውፅኡ ይርከባሎ ኣብ ልዕሊ ሰላማውያን ሲቪላትን ዝተገብረ ደብዳብ ድሮን ክኹነ ዝግባእ ተግባር እዩ ክብል ሓቢሩሎም ሎሚ ኣብ ልዕሊ ሲቪላውያን ዝተገብረ ደብዳብ ድሮን ግዳያት ኣብ ናይ ዕለታዊ ስርሖም እናሃለዉ ዝተፈጸመ ኮይኑ ኣብ ካልኦት ጉዳያት ከይበጽሕ ህዝብና ኣብ ሓፈሻዊ ዕለታዊ ምንቅስቓሱ ጥንቃቐ ክገብር ቢሮ ጉዳያት ኮሚኒኬሽን ትግራይ ይጽውዕ ክብል እውን ኣፍሊጡሎም ኣብ ልዕሊ ክልተ ናይ ሰብ ሃፍቲ ጽዕነት ኣይሱዙን ኣብ ሎሚ 23 ጥሪ 2018 ዓመተ ምህረት ኣቆጻጽራ ገዛ ውግሕ ዝተፈጸመ ምጥቃዕቲ ድሮን ሓደ መራሒ መኪና ህይወቱን ተሓልፍ ሓደ ተሓጋጋዚ ድማ መጉዳእቲ በጽሒ ይብል እቲ መጥቃዕቲ ኣብ ሰላማውያን ሲቪላት ንብረት ውልቀ ሰባት ሃፍቲ ናይ ጽዕነት ኣይሱዚ ዝተፈጸመ ኮይኑ ሸቐጣ በርበረ ባናና ዘይትን ቡንን ጽዒነን ኣብ ምጓዓዝ ዝነበረየን ክብል እውን ሓቢሩሎም ኣብ መወዳእታ እቲ ዝተፈጥረ ሓደጋ ከመልዓሊ ምኽንያት ብምጥቃም ኣብ ማሕበራዊ ሚድያ ዝወፅእ ዘሎ ጎጊ ሓበሬታ ክእረም ከም ዘለዎ ብምሕባር ነዛ ኣቕሊልካ ብምርኣይ ጎጊ ሓበሬታ ብምጽሓፍ ነህዝቢ ምንድንጋር ዘስዕቦ ጸገም ካብቲ ተግባር ዝተፈለየ ስለ ደይከውን ናይ ሕጊ ተሓታትነት ከም ዘስዕብ ብምፍላጥ ካብዚ ተግባር ምቑጣብ ከም ዘድሊ ክንገልጽ ንፈቱ ክብል እቲ ቤት ጽሕፈት ተሓሳሲቡሎም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ንተበግሱ ሕብረት ኣፍሪካ ከም ዝቕበልን ንዘተቁርብ ምዃኑን ህዝባውያን ሓርነት ትግራይ ሕወሓት ገሊጹሎም ውድብ ሕወሓት ኣቦ ወንበር ሕብረት ኣፍሪካ ኣብ ዝቕንያት ንዘቕርቦ ጻዊዕት ልዝብ ምህዳእን ወጥርን ቅቡል ከም ዝገብሮ ኣብ ዝሃቦ ምላሽ ይገሊጹ ዘሎም ኣቦ ወንበር ሕወሓት ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ሎም ኣብ ዝጸሓፎ ምላሽ እቲ ብሕብረት ኣፍሪካ ዝወፀ መግለጺ ቅቡል ምዃኑን ንተበግሶ እቶም ኣቦ ወንበር ብምምስጋን ብወገን ውድብ ሕወሓት ንዘተን ምርድዳእን ቁርብ ምዃኑ ገሊጹሎም ሕወሓት ካብ ቀደሙ ንሰላም ምርጋን ዘለዎ ነባር ተዋፋይነት ቀዋምን ብምግላጽ ሕጂ እውን ኣብ ሓቀኛ ንኹሉ ዝሓቁፍ ውፅኢታዊ ኣብ ዝኾነ ዘተን ምስታፍ ድሉው ምዃኑ ይገልጽ ክብል እውን ደብረጽዮን ኣፍሊጡሎም ሙሉእ ኣድማዕነታት ተጋባብራ ስምምዕ ምቁራጽ ተጻብኦታት ፕሪቶርያ ንምድጋፍ ዘኽእል መምችቻ ሕብረት ኣፍሪካ ድማ ትጽቢት ንገብር ክብል ዶክተር ደብረጽዮን ኣብ ደብዳቤ ገሊጹ ይርከብ ኣብ ትግራይ ዘሎ ወጥሪ ንኸሃደ ኣቦ ወንበር ሕብረት ኣፍሪካ መሓመድ ዓሊ ዩሱፍ ንዝወሰዶ ተበግሶም ዝሞገሰ ዶክተር ደብረጽዮን ንጭቡጥ ተግባራዊ ፍጻመ ውዕሊ ፕሪቶርያ ክልቴና ተደራደርቲ ኣካላት ብማእኸላይ ሕብረት ኣፍሪካ እንተላይ ብተሳትፎ ላዕለዎት ለውኽቲ ሕብረት ንምዝታይ ቁርባት ኢና ክብል እውን ኣወንታዊ ምላሽ ጽሒፉ ይርከባሎም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ስርዓት አብይ አሕመድ ድሕሪ ደብዳብ ከተማ እንጭቶን ገደብታን ሎሚ ድማ ኣብ ከባቢ ቆላ ተንቤን ዘላቕመ ኣብ ዝበሃል ጣብያ ናይ ድሮን ደብዳብ ከም ዘካየደ ተሓቢሩ ይርከባሎም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ሓውዜን እውን ደብዳብ ድሮን ከም ዝተካየደ ዝገልጽ ሓበሬታ ብሰፊሑ እናወፀ ዝርከብ ኮይኖም ምምሕዳር ከተማ ሓውዜን ቅድሚ ዝተወሰኑ ሰዓታት ኣብ ዘውፅኦ መግለፂ ግና ኣብታ ከተማ ምጥቃዕቲ ድሮን ከም ዘይተፈጸመን ዝወፁ ዘሎ ሓበሬታታትን ናይ ሓሶት እዮም ክብል ገሊጹ ይርከባሎም እምበር ከስ ክቡራት ተዓዘብቲ ነዚ እዋን ዘደለናይ ሓበሬታ ንዝመስል ነይሩ በኻሊ ዜና እስካዕ ንረኸብ ሰላም